صلوات پڑھو پاکاں دی ذات تے۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر آل محمد کامران حیدر صاحب، سید زادہ ہے کامران حیدر صاحب، آپ بھکر او پڑھسن۔ انہاں توں بعد ذاکر آل محمد جناب زید عباس سالک صاحب، ماڑی شاہ سخیرہ توں او پڑھسن۔ 5 منٹ اے پڑھسن اور 5 منٹ ہی او پڑھسن۔ جی، اس توں بعد اذان اور وقفہ نماز تے وقفہ لنگر۔ اعلان مجلس سݨ لو جی۔ 17 صفر مظفر، بامقام ٹھٹہ کیما ڈیرہ سیداں، مجلس عزا 9 بجے شروع ہوسی۔ 22 صفر مظفر، بامقام چک نمبر 124 شمالی، جعفری برادران صاحب مجلس عزا وچ شامل ہو کے ثواب دارین حاصل کرے۔ ملک دے نامور ذاکرین عظام علماء کرام خطاب فرمیسن۔ سید جناب کامران حیدر صاحب، بسم اللہ۔ جیو، جیو، جیو۔ اللهم صل على محمد وآل محمد۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا مولتی یا سیدۃ الحسنی، یا مولتی یا سیدۃ الحسنی، یا مولتی یا سیدۃ الحسنی۔ یا رحمان اللہ، رحیم اللہ، کریم اللہ۔ عزاداراں دا ٹرویا، بانیان دی محنت، ذاکرین دی پڑھائی، میں حقیر دی ڈیوٹی، شام دی ملکہ قبول فرماوے۔ یا رحمان اللہ، رحیم اللہ، جنہاں دے سارے برسی ہے، مالک درجات بلند فرما۔ مظہر عباس محسن، مالک درجات بلند فرما۔ یا رحمان اللہ، یا رحیم اللہ، یا کریم اللہ، جتنے بیمار ہن اس بستی دے وچ موجود ہن، نہیں آ سڳے بیماری دی وجہ توں، امام سجاد دی بیماری دا واسطہ ای، جیندی بیماری دا نام جناب غیرت ہا۔ جئیں ماں نوں بازار ٹردے ݙٹھے، ول ٻہندے ݙٹھے۔ میرا اللہ صحت دی دولت عطا فرما۔ جتنے بے اولاد ہن میرا مالک، بالخصوص بھائی ثمر اور انہاں دے عزیز، مالک اولاد نرینہ عطا فرما، ماتمی پتر عطا فرما۔ علی دیاں دھیاں انہاں گھراں نوں آباد رکھے۔ رحمان اللہ، ساݙی پہلی، ساݙی آخری دعا، 12ویں امام دا جلد ظہور فرما۔ آمین ضرور آکھیں، میرا اللہ، میرے 12ویں امام دا جلدی ظہور فرما۔ ہا میرا مولا، وس پون سادات دے گھر، لڳے تالے کھل پوون۔ بھیݨ بھرا دا پلو ٻنھ گھنے۔ جیڑھی آہدی اکبر بھرا توں ٹرا ویندیں، میری کیویں نبھسی؟ میرا اللہ دعا مستجاب فرما۔ رب صل علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت تے سارے مل کے درود دی تلاوت فرماؤ۔ اللہم۔ بسم اللہ۔ میں کسے نوں اتھے تکلیف ݙیواں تاں آیا نہیں۔ تسی بعد وچ پڑھ، کیونکہ بابا جی سفر کر کے آیا۔ تہاݙا مہمان ہاں، علی دی لکی ہوئی دھی دی چادر دا مداح خوان ہاں۔ ذاکری دعوت تاں نہیں، میں مکاݨ ݙیوݨ آیا۔ تو سارے عزاداراں دے، کیونکہ میرا پہلا چانس ہے اس جا تے، اس منبر تے، چار سطراں توں بابا جی میں بی بی سیدہ دا ذکر کرنا چاہنا۔ مدینہ پر علی لکھا ہے، میرے نال رلنا ہے، تھوڑا جیہاں حوصلہ افزائی کرنی ہے کہ میں تہاݙا مہمان ہاں، تسی مہمان لوگ ہو۔ میں آکھے مدینہ پر بابا جی علی لکھا ہے، نوح کے سفینہ پر علی لکھا ہے۔ سلیمان کی حکومت کو زوال کیوں آئے، جس کی انگوٹھی پر علی لکھا ہے۔ سبحان اللہ، علی دیاں دھیاں راضی ہونے، علی دیاں دھیاں راضی۔ مولا اے کسے کمینے دا محتاج نہ کرے جیڑھے ہتھ بلند ہیں۔ سوہݨا استقبال کیتے نے، رباعی دا اضافہ کرݨا چاہنا بابا جی۔ مولا تہانوں سلامت رکھے، مولا کسے کمینے دا محتاج نہ کرے۔ بھائی لائف والا، میں اڳلی ڳل انہاں ذرا پچھلا نال کرݨا چاہنا، تے میرے نال رلسیں۔ میں کھے علی دا ناں آوے، بھائی جان، علی دا ناں آوے، غرور جھک ویندا ہے۔ واہ واہ۔ علی دا ناں آوے، بھلݨ والا میرا خون نہیں، تھکݨ والا میں ہاں نہیں، بکھر دی ذاکری تاں کو آپ اندازہ ہے۔ میں کھے علی دا ناں آوے، غرور جھک ویندا ہے۔ علی دا ناں سݨ کے حرامی دا خون سک ویندا ہے۔ میں کیویں کراں تعریف بیان ہوندی، رکاباں چ پیر آندا ہے، قرآن مک ویندا۔ یا علی، یا علی، یا علی۔ علی دیاں دھیاں راضی، سبحان اللہ، سبحان اللہ، علی دیاں دھیاں راضی۔ خدا جس کو اوج کمال دیتا ہے، خدا جس کو اوج کمال دیتا ہے، جیندا مطلب معنی اے ہے، اللہ جس نوں بابا جی عزت ݙیوݨا چاہوے، اللہ جس نوں مقام ݙیوݨا چاہوے، اللہ جس نوں بلند کرݨا چاہوے، اللہ جس نوں اپݨی بارگاہ جھکاوݨا چاہوے، وت کریندا اوندے نال کے ہے؟ خدا جس کو اوج کمال دیتا ہے، علی اور بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ سبحان اللہ، رباعی پوری نہیں ہوئی، پوری تے اندازے سارے بھلیسن۔ میں آکھے خدا جس کو اوج کمال دیتا ہے، خدا جس کو اوج کمال دیتا ہے، میرے نال ذرا رلنا ہے، آخری رباعی ہے، خدا جس کو اوج کمال دیتا ہے، علی اور بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے، پرکھنا ہو جس نے کہے یا علی مدد، وہی وہ نام ہے جو شجرے کا گال دیتا ہے۔ یا علی، یا علی، یا علی۔ فضائل اتنی کافی۔ زمانہ علی کوں پہچاݨ ونڄیا، علی دیاں دھیاں بازار نہ آون۔ بابا جی، میں پہلا جملہ آکھے، تسی مداح خوان ہو، تہاݙی اکھ چ پاݨی جاری ہو ڳئی ہے، رووݨ کیتے ایہ جملہ ہی کافی ہے۔ زمانہ علی کوں پہچاݨ ونڄیا، علی دی دھی بازار اچ نہ آوے۔ مرحبا، مرحبا، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہن، مولا کسے کمینے دا محتاج نہ کرے۔ کربلا دا میدان ہے۔ جملے تے توجہ ہوسی، بے ساختہ حیا ویسی۔ سوال دے قدیمی عزادار ہو، جملہ پنیا ہویا علی دی دھی کول۔ پیو کوہیندا رہیے، دھی ݙیہدی رہی ہے۔ اڳلی سطر تے ہائے ضرور کرائے ماتمی عزادارو۔ بھرا کوہیندا رہیے، بھیݨ ݙیہدی رہی ہے۔ کیڑھا عزادار ہے جیڑھا آہدے میں حسین دی مجلس اچ آنا تے حسین دی شہادت تے میری ہائے وی نہیں آندی۔ میری پنی ہوئی خیرات تے قدیمی عزادار ہو، علی دی دھیاں تہاݙے تے راضی ہوون۔ مولا کسے کمینے دا تہانوں محتاج نہ کرے۔ پہلا قدم چایا کربلا دی غریب دھی۔ تے تسی سارے ہائے کرو، میں سمجھا ݙیواں، جیندی عمر 4 سال ہے، کمر جھکی ہوئی ہے۔ بھلا انہیں، بھلا انہیں جنہاں ہائے کیتی، علی دیاں دھیاں راضی ہونے۔ پہلا قدم چایا ہے، ماں دا دامن ہلا کے آہدی، اماں ٹر ڄلوں، اکبر دی موت کھا ڳئی ہے۔ اماں ٹر ڄلوں، عباس دی موت کھا ڳئی ہے۔ اماں ٹر ڄلوں، قاسم دی موت مکا ڳئی ہے۔ ماتمی عزادارو، پہلا ویݨ ہے علی دیاں دھیاں دی جیندے تے مہر ہے۔ میں تہاݙا مہمان ہاں، علی دی دھی عالیہ دی لٹی ہوئی چادر دا مداح خوان ہاں۔ ہائے اتنی بلند کریں، پردے چائی ہوئی بی بی تیرے تے راضی ونڄے۔ پہلا قدم چایا ہے، اللہ دا عرش اللہ ہے۔ ݙوجھا قدم چایا ہے، نوراں دے وال کھل ڳئن۔ او ماتمی او تریجھا قدم چایا ہے، فرشتاں توں تسبیحاں ڈھہہ ڳئین۔ چوتھا قدم چایا کوئی نہ، جبرائیل پرواز کر کے مظلوم کربلا دے کول آئے۔ تاج لاہ کے حسین دے قدماں تے رکھ کے آہدے، مولا، اللہ پیا دئی، جو منویندیں منوا، جو لکھویندیں لکھوا، دھی نوں بلا۔ حوراں دے وال کھل ڳئن۔ علی دی دھی راضی ہووے، علی دی دھی راضی ہووے۔ سیدزادہ مظلوم کربلا نے ٻاہیں ودھائین۔ سیدہ آہدے، ولا اکبر دی موت کھا ڳئی ہے۔ سیدہ آہدے، ولا عباس دی موت کھا ڳئی ہے۔ سیدہ آہدے، ولا قاسم دی موت کھا ڳئی ہے۔ سیدزادہ، منبر دی عظمت دی قسم ہے، حسین دی دھی کول آئی ہے، جھولی چ ٻہہ ڳئی ہے، رو کے آہدے، بابا، مارݨ آلے کون ہن؟ سیدہ آہدے، میری دھی مسلمان۔ ہکل مار کے آہدے، بابا، جے اڄ دے مسلمان نہ ہوون ہا۔ سیدہ آہدے، او ویلے ݙسایا ای او جݙاں اکبر لہہ ڳیا ہے۔ سیدہ آہدے، او ویلے ݙسایا ای جݙاں قاسم ٹر ڳیا ہے۔ سیدہ آہدے، او ویلے ݙسایا ای جݙاں غازی لہہ ڳیا ہے۔ او ماتمی عزادارو، ہالے دھی تے پیو چ ڳالھیں نہ ہوئین جو شمر کمینہ تلوار نوں چکر ݙیندا حسین دے پاسے ٹریا ہے۔ مظلوم نے شمر نوں آندا ݙٹھا تے دھی دی پیشانی چمی ہے۔ رنے تے رو کے آہدے، میں 19 پتر کہائی ٻیٹھاں، ایں بن برباد وچالے ہویا۔